پرين هليو وڃي پوء جيئڻ ڇا جو؟ جيئڻ ڇا جو؟ جيسين پرين آهي تيسين نمبر آ. نه هڪ تي ڪام لهڻ جي ڪج ته سورج ملان سڄڻ. اڄ لهڻ جي نه ڪجي مهرباني ته آئون سڄڻن سان ملان. چي الله ۽ تون. ماڻهن تان ته آسرو پلي نه ته هاڻي معنيٰ آء پنهنجو پاڻ ۾ الله ته اندر ۾ ٻاهر ته ڪونهي. تان سسي توکي ٻڌائڻ کلي پئي. چي آڌيء اڌاڻي، آڌيء اڌاڻي سسي ٻڌي سندرو. آڌيء اڌاڻي سسي ٻڌو سندرو، چي ڪڙڪي ڪونجڙين جي. ٻولي ڪمال جي ٻولي ڏس نه، چي ڪڙڪي ڪونجڙين جي روهه چڙهي راڻي. ڪڙڪي ڪونجڙين جي روهه چڙهي راڻي، چي سڳر سڃاڻي هادي هاڙهي سامهون. چي ته وڃان ٿي وڻڪار ڇنو سڱ ڀنڀور جي. واه واه هي ڏاڍو ڏکيو. ها ته عدالت ڪر. چي وڃان ٿي وڻڪار ڇنو سڱ ڀنڀور جو چي مارڳ وسن مينهڙا مٿان پئي ملهار مٿان ٿئي ملهار. چي مارڳ وسن مينهڙا مٿان ٿئي ملهار چي ترڪي تڙ اوتڙ تان. تڙن تان به ترڪان ٿي، اوتڙ تان به ترڪان ٿي. چي ترڪي تڙ اوتڙ تان، چي ڪري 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 مان قطار، چي مان ورمن وچ ۾. معنيٰ وچ ۾ ترس نه، چي مان ورمن وچ ۾ اولاڻي اوٺار. سائي پٽيندا آهن نه، معنيٰ اولاڻي اوٺار، چي سو پهه ڪر ستار، جنهن پر جدا نه ٿيا. چي ته هلو جي نه هلو. هلو جي نه هلو. جي ڏسو نه ڀلا اسين چوندا هئا جي وڃون ٿا انقلاب تي ٿا وڃون اسين جيڪو آهي وڙهڻ ٿا وڃون اسين چي توهان نه هلو ڀلي جي هينئر واري صورتحال آهي جي جي لطيف سائين چيو نه هيکلي آئي هيل پوريندس پنهون ڏي. ڀئي بابا وقت صحيح ڪونهي، حالتون صحيح ڪونهي ڪا، تون اڪيلي آهين، تون مري ويندين، گهڻا ماڻهو ٿين ٻيا ٿين، گاڏي ڀرجي پوء هلون. چي تيسين ته منهنجو مڙس ماري ڇڏيندا، ڌاڙو منهنجو لڳي ويو، توهان کي ڪهڙي تڪليف ٿي آهي؟ چي آئون ويندس به اڪيلي ۽ ويندس به هيل، ائين نه رڳو ايندڙ سال، پوء انقلاب انتظار ڪندو ڇا ڪنهن جو؟ چي هڪ ڄائي هيل پوريندس پنهون ڏي، چي آڏا لڪ لطيف چئي سوريون سڄن سيل، چي تڪر ٻيلن ٻيل جي سور پريان جا سار. جيڪڏهن محبوب جو سور مون سان گڏ آهن، ڄڻ ته مون سان ٻيلي مون سان گڏ آهن، منهنجا ساٿي مون سان گڏ آهن. هاڻي خليفو چيو هلو جي نه هلو، هلو جي نه هلو، مون تان وڃڻ واريو، مون ته وڃڻ قبول ڪيو آهي. چي آنکي آري ڄام جو، جيڏيون ناهه جلو. هٿان گهڻي باهه. جيڪا مون کي باهه آهي جيڪا آري ڄام جي اها توهان کي ته آهي ئي ڪونه. اها ڄري ڪانهي توهان کي. چي ته آنهنجو ٿئي ڀلو. خدا توهان کي خوش ڪري. چي آنهنجو ٿئي ڀلو مون کي منع نه ڪريو. مون کي مون کي ٻي مهرباني نه ڪريو توهان هلو يا نه هلو توهان جي مرضي آهي پر مون کي جهليو نه اها توهان جي مهرباني هوندي. چي اڄ م الهه سج هاڻي سج سان ڳالهائي. ته اڄ م الهه سج ته ڪو پوري پنڌ ڪريان. معنيٰ نيچر سان جهيڙو. سج جو پنهنجي ڊيوٽي آهي ان کي لهڻو آهي ان کي. نه نه لهه اڄ. اڄ نه لهه. چي اڄ نه وڃ. لطيف به اهڙيون حجتون ڪيون آهن ته چئي ٿو اڄ م الهه سج ته ڪو پوري پنڌ ڪريان چي پهر لڪائي ليل جا. رات جا پهر، چي پهر لڪائي ليل جا، چي ڏينهن پنهنجي کي ڏج. چي پهر لڪائي ليل جا، چي ڏينهن پنهنجي کي ڏج، چي ڪام لهڻ جي ڪج ته سورج ملان سڄڻ. اڄ لهڻ جي نه ڪجي مهرباني ته آئون سڄڻن سان ملان. چي سج لٿو سانجهي ٿي، سج لٿو سانجهي ٿي مٿان وري مير. ميان جو چي سج لٿو سانجهي ٿي مٿان وري مير، چي رڻ ۾ پيم راتڙي ڪيئن پسبو پير. رڻ ۾ پيم راتڙي ڪيئن پسبو پير، چي آيل ان اوير مون کي اڄ منجهايو. ڪڏهن ڪڏهن ماڻهو منجهي پوي ٿو نه ڪڏهن ڪڏهن، چي ته ساٿين ڇڏيو سانگ پڄڻ ڪيئن پيا اچو. ساٿي سفر تي هليا ئي ڪونه، ويهي رهيا سڀ. بس. چي ساٿين ڇڏيو سانگ پڄڻ ڪيئن پيا ڏيون، چي ڏنائون سر ڏونگرين ٻڌي ٻوٿ ٻڙانگ. ٻڙانگ اٺ ٿيندو نه، مثال جو جيڪو اٺ ٿيندو، چي ان جا ٻوٿ ٻڌي ڇڏيائون انهن جا. منظر ته ڏسو نه، چي ڏنائون سر ڏونگرين ٻڌي ٻوٿ ٻڙانگ، آئون ٿي چڙهان چوٽيين لاچيو لکن لانگ. چي آئون ٿي چڙهان چوٽي ۽ لاچيو لڪن لانگ چي گادر لاء گڙانگ ماري ماري مون کان سڄڻ. ۽ ڪمال جو خليفي جنهن جي مهد آئون مياس پوء سنبوڙاس. جي چي مهد آئون مياس پوء سنبوڙا سپرين چي سڌر سورن وچ ۾ هوند نه ايئن هياس. چي جيلهه نڪ نه ناس تيلهه جيان جيڏيون. جيلهه. چي جيلهه نڪ نه ناس نڪ ۽ ناس نه هجي ته پوء آئون جيڪو آهي سو جيئن جيلهه نڪ نه ناس تيلهه جيان جيڏيون. هي توهان جي ٻولي استعمال ڪئي اٿس. چي مهد نه مرڻ هوء. اڳ ۾ نه مران. اڳ ۾ نه مران. چي مهد نه مرڻ هوء پوء منجهيان پرينء ري. ها پوء وري ري به نه نه جيئان. معنيٰ پرينء هليو وڃي پوء جيئڻ ڇا جو. جيئڻ ڇا جو. جيسين پرينء آهي تيسين نه مران. ها. نه هڪڙي سٽ ۾ ٻئي ڳالهه. ايڏي وڏي ڳالهه ڪري ويو. چي ته مهد م مرڻ هوء پوء منجهيان پرينء ري جي سبب گهران سو جيئن هلڻ هيڪاندو ٿي. چي الله ۽ تون. ماڻهن تان ته آسرو پلي نه ته هاڻي معنيٰ اها ئي پنهنجو پاڻ ۾ الله ته اندر ۾ آهي ٻاهر ته ڪونهي. چئي ته الله آئين تون هوتن تان هيئن ڪيو. چي هوت ته منهنجو ڌاڙو هڻي ويو هليو هاڻي تون ئي منهنجو مدد ڪر. چي جيئڻ گهوريو جتري. جيئڻ گهوريو جتري مرڻ وس نه مون. چي خودڪشي آئون به نٿي ڪريان. پر جت کان سواء جي به نه ٿي سگهان. چيائين، ڀيڙي ڪري ڀونء هوت نه هاڙي هليا، چي اڀ تتو ڀونء ٽامڻي. اهو اصطلاح گروڙي استعمال ڪيو آهي. اهو جيڪو خليفي استعمال ڪيو آهي، اهو لطيف استعمال نه ڪيو آهي. اڀ تتو ڀونء ٽامڻي، پاڻ چيو ٽامڻي ڌرتي ٿي وئي آهي، ٽامي جهڙي ٿي. ڌرتي جي ماء ٻيو اهو لطيف. ها، ڪي ڄر سندي سڄڻي، هلي ۽ واجها ٻنهي ڄيرن وچ ۾، هي لطيف کان پٽي ٿو نه، پر هي ڪمال ٿي اڀ ٽٽو، ڀونء ٽامڻي، ڏيل گدازو ڏينهن. ڏينهن جيڪو آهي سو اهو سڄو باهه ٿي ويو هليو. چي ته قاسم قدم پنهنجا. آئون ڄڻ توکي پيو چوان. چي قاسم قدم پنهنجا تيز اپاڙي تيئن. تيز اپاڙي تيز ٿي کڻي ٿي. چي ته پهتي پنهون سين سمن پوري سسوي. چي ته اڀ تٽو ڀونء ٽامڻي. معنيٰ اهڙيون حالتون خطرناڪ آهن. ڏس نه اڀ جي ته ٿئي ٿي ڳالهه. پر حالتون ڳالهه حالتن جي پيو ڪري نه معنيٰ هي بادشاهه معنيٰ حڪومتون اڀ معنيٰ بادشاهن جي ڳالهه پيو ڪري ۽ ڌرتي واري زمين ماڻهو ڀونء واري ماڻهو ماڻهن جا عذاب جيڪي ماڻهن جا عذاب جتي گرمائش ڪري پئي ها اهي چي اڀ تتو ڀونء ٽامڻي سورج سر ڪپاهه سر ڪپاهه. معنيٰ سج مٿان اچي بيٺو آهي. ڪو وس آهور تارو هاڻي ڪو به بچڻ نه چي اڀ تتو ڀونء ٽامڻي سورج سر ڪپار چي الله م لڳي ان جي ڪوسو واء قطار. دعائون به گهري ته ان جي قطار کي ڪو ڪوسو واء نه لڳي چي ته اوٺي ۽ اوٺار مون پرنيا رب کي. چي اوٺي ۽ اوٺار مون پرنيا رب کي.